السلام علیکم۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تے فیس بک پیج، میں ہاں نجف علی۔ امید ہے جتنے دوست میری اڄ دی اے ویڈیو ݙیہدے پئے ہن، سارے خیریت نال ہوسن۔ اڄ اساں کرنے ہک ولاگ شروع تے سئیں احمد خان طارق دے مزیدار نے شعر توں کہ کر معاف فقیر محتاجی ہے، ائی رند کون جاگیر کتھاں، تے ٻئے سال توں ݙوڑی نال گھنے، فی الحال میں آپ فقیر کتھاں۔ تے ہتھ کنگݨ کلابے کہیں دے ہن، ہاں میں امیر تمیر کتھاں۔ ہئی طارق چولا ڈھے ڳل ڳئے، کوئی لیر کتھاں، کوئی لیر کتھاں۔ دوستو، جیڑھا اے دور چلدا پئے، ہر انسان جیلے صبح اٹھدا ہے، اوندے واسطے نویں پریشانی، نویں مشکل ہوندی ہے۔ اینی ون او کہیں شعبے نال تعلق رکھدا ہووے، چاہے او نوکری کریندا ہے، کاروبار کریندا ہے، یا بزنس کریندا ہے، یا کھیتی باڑی کریندا ہے، تاں ہر ݙینہہ اوندے واسطے نواں مسائل گھن کے آندا ہے۔ لیکن انسان کوں خدا دی ذات نے اشرف المخلوقات بݨائے، تے انسان ہک مضبوط ایہو ہے، تاں انسان کوں اپݨی مضبوطی دا فائدہ اٹھاوݨا چاہیدا ہے تے اپݨے آپ کوں سنبھال کے تے رکھݨا چاہیدا ہے، کیونکہ جیڑھی اے دنیا ہے، ایندے تے پریشانی انسان واسطے بݨدی رہندی ہے۔ تے ایہو سوچ کے اڄ اساں ولاگ کرݨا شروع، تے میں موجود ہیں راجن شاہ نہر تے۔ تے اے جیڑھی ہے نہر خشک ہے، تے ایندا جیڑھا منظر ہے، اساں آکھیا اساں اپݨے ویور نال لازمی شیئر کروں۔ دوستو، جیڑھیاں کچیاں نہراں ہوندیاں، اے عموماً خوبصورت ہوندیاں۔ تاں ویور، اساں وی کہیں ذہنی پریشانی تے کہیں مسائل دی وجہ نال اڄ اپݨا ولاگ اتھاں ہی مکمل کر ݙیسوں۔ تے جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن، او ساݙے چینل کوں لازمی سبسکرائب کرن تے فیس بک تے ہن تے او فالو کرن۔ اڄ واسطے صرف اتنا۔ ول جیندے تے نویں ولاگ حاضر تھیسوں۔ اللہ سوہݨے دی امان۔